اللهم آمين۔ سید آہدے عمران سخی دا پتر ہم، میں جیندا ممنون زمانہ۔ اے خدا کوں رعب ݙکھیندیں، تیݙے عقل توں میں حیران ہاں۔ سخی آہدے جے سمٹ ونڄاں تاں نقطہ بݨداں، جے بکھراں تاں قرآن ہاں۔ کل دا کل کفر دا مجسمہ ہے، میں کل دا کل ایمان ہاں۔ نعرۂ حیدری۔ اے کل کائنات توں افضل ہے، میݙے پیر علی دا نام ہے۔ ایں نام دا صدقہ پیا چلدا ہی کل کائنات دا نظام ہے۔ جیڑھا مالک ہے رب میݙا مولا صاحب زمان ہے۔ جیا رزق نہ کھا کے مکر ویندے ہے، اوہو نسل حرام ہے۔ دعا بلند کر کے۔ نعرۂ حیدری۔ پاک کی رحمت تلاش کرتی ہے، رسول پاک کی رحمت تلاش کرتی ہے، انہیں نبی کی محبت تلاش کرتی ہے۔ اور جہان والوں کو ہے جنت کی تلاش، لیکن حسین والوں کو جنت تلاش۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات کبیرنا و صغیرنا سواء، پھر بھی صلوات۔ آل محمد علیہم السلام تہاݙا ٹرایا قبول فرماون۔ جیڑھیاں جیڑھیاں دعائیں، حاجتاں، غرضاں، مراداں واسطے چٹاں یا رقعہ جات منبر تے آندن، ذوات مقدسہ ساراں دیاں حاجتاں پوریاں۔ شہزادے جناب علی اصغر علیہ السلام دا کرتا پاک شبیہ منبر تے کہیں مومن نے بھیجی ہے۔ تے ڈاکٹر صاحب دا بھی تے ساراں دا پروگرام ہے جو اڄ میں شہزادے جناب علی اصغر بڑی آتی بھائی۔ بابر بھائی۔ بابر۔ تیری آتی ہو۔ 60 ہجری۔ اچھا۔ 9 رجب۔ حسین دا گھر۔ جناب رباب سئیں دی جھولی اچ شہزادہ علی اصغر دے نور ظہور کیتے۔ توجہ فرمیسو، علم دوست مجمع میرے سامنے۔ 60 ہجری، 9 رجب، شہزادے علی اصغر علیہ السلام دا ظہور پر نور ہے۔ ٻچہ آوݨ والا معصوم ہے، محمد ہے۔ جیڑھے محمد ہوون، او نہ کل غسل ولادت دے محتاج ہیں، نہ اڄ غسل ولادت۔ یقین، یقین۔ سرکار جو ارشاد فرما ݙتا، اولنا محمد، اوسطنا محمد، آخرنا محمد، وکلنا محمد۔ ساݙا پہلا محمد، ساݙا درمیانہ محمد، ساݙا آخری۔ اگر حدیث اتھائیں اول توں آخر تک ہوندی تاں ایہو کوئی سمجھا ویندا جو اس توں مراد صرف 14 معصومین ہن یا 12 امام ہن۔ اڳوں جیڑھا رسول فرمایا نا، "وکلنا محمد"، اساں سارے محمد ہیں، اے سارے محمد دا لفظ ݙسیندے جو اے پورا گھرانہ محمد۔ گھرانے کوں یاد کیتے۔ اے لفظ کلنا محیط ہے، حاوی ہے پورے گھرانے۔ میری زندگی رہے۔ توجہ ہے میری گزارش تے؟ بڑے تبلیغ دے حوالے نال اہم ایام ہیں، سوگ دے حوالے نال بڑے اہم ایام ہیں۔ میں چاہنداں جو کوئی لمحہ ہی ضائع نہ ہو۔ غسل ولادت دے محتاج نہیں۔ آندے بھی پاک، دنیا چھڑیندے بھی، راہندے بھی پاک، ہمیشہ پاک۔ مرحلہ اڳلا ہئی ٻچے دے انتخاب نام دا۔ اچھا، اچھا، واہ، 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 کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ ہر کہیں کوں سائیں اے نعمتاں ݙیون۔ بیٹا عظیم نعمت ہے۔ عظیم نعمت ہے۔ آمین۔ اور مجلساں چ منگ کے ݙیکھو، باب الحوائج دا واسطہ ݙیکھو۔ اڳلے سال جھولی اچ پتر ہوسی۔ وری آتی بھائی، وری آتی، وری آتی۔ اے روزانہ جیڑھے لوگ منتاں آ کے ݙیندن، اس توں بڑا کیا ثبوت تے شاہد ہو سڳدا ہے؟ پوری توجہ علم دوست احباب۔ انتخاب نام ایسا مرحلہ ہے جیندے اتے شریعت بڑا زور تے توجہ ݙتی ہے۔ بہت اچھے، بہت اچھے۔ والدین واسطے حکم ہے کہ مولود اور نوزاد دا نام اچھا منتخب کیتا جائے، سوہݨا منتخب کیتا جائے۔ حتیٰ کہ شیعہ کتاباں چ میں ہک حدیث ݙٹھی ہے، اخلاق سوائے حسین دے، جیندے سارے پتراں دا ہی ناں ہکو ہووے، ساریاں دھیاں دا ہی ناں ہکو۔ بھائی، چیلنج ہے میرا زمانے کوں۔ تاریخ تہاݙے سامݨے ہے، ہر کوئی تاریخ پڑھ سڳدا ہے۔ واحد حسین ہے، یکا و تنہا ہے زمانے چ حسین۔ فرید دہر حسین کائنات ہے۔ نادر روزگار شخصیت حسین، جیندے سارے پتراں دا ناں ہی ہکو ہے، ساریاں بیٹیاں دا ناں ہی۔ توجہ ہے؟ پتراں دا ناں علی، بیٹیاں دا ناں فاطمہ نا۔ اچھا، پوری توجہ رکھائے۔ سارے پتراں دا ناں علی کیوں رکھس؟ ہر کہیں دی کوشش ہے ناں بدل بدل کے رکھے ونڄے۔ چلو، ہم قافیہ ہوسن۔ سبطین، حسنین، ثقلین، سیدین، اکرم، اشرف، افضل۔ ہم قافیہ ہوسن مگر نام وکھرے وکھرے۔ ایویں نہیں؟ اے حسین ساراں دا نام ہک رکھے۔ اچھا، وجہ کیا؟ اچھا، نہ، نہ، میں بہت آسان کرینداں جو ہر کہیں کوں سمجھ آ ونڄے۔ جݙیں کوئی آدمی اپݨے ٻچے دا نام منتخب کریندے، او اپݨی طرفوں چنڳے توں چنڳا تے سوہݨے توں سوہݨا ناں رکھدے۔ کیا بات، صحیح آتی ہو۔ کوئی ڄاݨ ٻجھ کے کمزور۔ حسین دنیا دے سارے نام چھوڑ کے نام علی توں چنڳا نام کائنات وچ ہے ہی کوئی نہیں۔ زبان کے ساتھ دل بولا، زمیں بولی، فلک بولا، میرا حاجت روا مولا۔ دوویں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ نگاہ امام وچ، توجہ ہے، اس توں چنڳا ناں غور ہے۔ آکھے جی جیڑھا ذاکر اٹھیندے، علی علی کرویندے۔ رڄدے نہیں نعراں نال ذاکر۔ کہیں لے آہدن اٹھی کے، کہیں لے آہدن ہتھ چا کے، کہیں لے آہدن پورے سینے دی طاقت۔ غور ہے، سارے نعرے تے زور ݙیندن، ٻئی کئی ڳالھ نہیں آندی ہے ذاکراں۔ زور اپݨے آپ آ۔ میکوں عباس دے علماں دی قسم ہے، حسین سارے پتراں دا ناں علی رکھے ہی ایں غرض تے ہے جو میری زبان جیڑھے لے جیڑھے پتر کوں سݙے یا میری اکھ جیڑھے پتر کوں ݙیکھے، میری نگاہ ہی علی تے پووے، میری زبان تے ہی علی۔ توجہ ہے میری گزارش؟ اے نام علی دی تاں سمجھ نہیں۔ اصول کافی اچ حدیث ہے۔ شیعہ مذہب دی سب توں پہلی حدیث دی بڑی کتاب۔ حدیث دی پہلی کتاب، جیندا لکھݨ والا مؤلف محمد بن یعقوب کلینی، اڄ ہی اپݨی قبر اچ اصلی حالت اچ محفوظ ہے۔ غور ہے میری گزارش تے؟ حلفاً تے قسماً کھڑا، اڄ تک محفوظ ہے۔ بغداد دے ہک حاکم تاں شکایت کیتی، بھئی شیعہ دے ݙو اماماں دے حرم ہن کاظمین اچ، ستویں تے نویں سرکار دا، اے آندے ہن تے کتھاں قبراں دے وچ او ہوسن، خواہ ایویں آ کے دعائیں منگدے ہن، زیارت کردن تے منتاں منوتیاں نذراں۔ توجہ! او پابندی لا ݙتی، بھئی کوئی آدمی نہیں آ سکدا۔ انہاں آکھیا، ساݙے امام ہن، موجود ہن، اصلی حالت اچ، ساݙیاں سݨدن، منیندن، دعائیں مستجاب قبول ہوندیاں۔ توجہ ہے؟ اوں آکھیا، اچھا جے ہن تاں وت اساں تہاݙے امام دیاں قبراں کھلیندے ہیں، اگر اصلی حالت اچ ہوئے وت بے شک آوے، نہیں تے نہ آوݨ ݙیساں۔ اوں آکھیا، عقل دا علاج کر، اساں اپݨے اماماں دیاں قبراں دی بے حرمتی نہ ہووݨ ݙیندے۔ اے قبراں دے نال سامݨے محلے دے وچ ساݙے مذہب دا ہک عالم دفن ہے۔ اوندی قبر کھلیندے ہیں چا، جے ساݙے مذہب دا عالم محفوظ ہووے، وت تاں منیسیں امام دا شان کتنا بلند۔ مہربانی۔ مہربانی۔ توجہ ہے نا؟ زندگی دراز۔ اوندی قبر کھلے۔ مہربانی، مہربانی، پوری توجہ۔ محمد بن یعقوب کلینی صاحب اصول کافی دی جے قبر کھولن، نبش قبر کرن، تو بے داغ کفن۔ بادشاہ ہی مرید ہو ڳیا سارے۔ غور فرمائے، اصول کافی اچ حدیث ہے کہ میدان محشر اچ آواز قدرت آسی، فرشتو! اس خلائق محشر اچ جیڑھا جیڑھا بندہ میݙے ولی علی دا ہم نام ہے، اوندے حساب کتاب دی ضرورت نہیں، نام دے احترام وچ اوندے واسطے میݙی جنت دے دروازے کھلے۔ اچھا نہیں لگے؟ حسین نے بیٹے دا نام رکھا ہے علی۔ جی، علی۔ مرحلہ دلچسپ ہے، وصول کر گھنو تو میں ثابت کریساں جو اے چھوٹے بڑے برابر ہیں۔ کبیرنا و صغیرنا سواء، ہمارے بڑے اور ہمارے چھوٹے برابر ہیں۔ شیعہ کتاباں چ حدیث۔ میں شہزادے علی اصغر توں ثابت کریساں اڄ۔ آمد مولود تے اقارب، احبا، لڳدے دوست، سڄݨ، رشتہ دار تحائف آ پیش کرن۔ واہ بھائی، واہ بھائی، واہ بھائی۔ اے کپڑے ہن، اے کھلونے ہن۔ واہ۔ اے مٹھائی ہے۔ اظہار ہے نا خوشی دا، مختلف طریقہ نال۔ اپݨے اپݨے انداز۔ شہزادہ آئے اس ہستی دا جیڑھا زمین و زمن دا مختار ہے۔ بریاتی، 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 بات ہے۔ کائنات نے خوشی کیتی۔ شہزادے جناب علی اصغر کوں تحفے ملݨے شروع ہو ڳئے۔ حیاتی ہو ڳئی۔ واہ، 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 واہ۔ میں ہک لکھنؤ دی کتاب وچ ݙٹھا ہے حوالہ۔ بحور الغمہ اوں کتاب دا نام ہے۔ تاں میں ݙساں چا، بخل کیوں کراں؟ ہیں، میݙے کول ہے وی۔ عمر گزر ڳئی ہے، جے ہووی آ ذاکری دے قابل تے ݙیواں چا۔ ٹھیک ہے۔ ہݨ وی فوٹو کاپی کرا کے ݙے ݙیساں۔ بس۔ بڑی مہربانی۔ چلو ذاکری نہیں پڑھسو تاں سہی۔ سائیں نہیں چھپی، ہک جلد چھپی ہے ولا دوبارہ۔ میݙے کول پراݨی، سائیں میں پہنچا ݙیساں، میں مہربانی، بڑی مہربانی۔ پوری توجہ ہے میݙی بڑی۔ ایسے مولوی سخی ہوندے کوئی نہیں رہے۔ پوری توجہ پئے پڑھے لکھے۔ ہاں، انشاءاللہ۔ وعدہ ہویا۔ بڑی مہربانی۔ فوٹو کاپی آپ کرا ݙیساں، فوٹو کاپی دے پیسے ہی نہیں۔ زندگی رہے اوئے۔ اساں دعائیں کر سڳدے ہیں۔ علم پھیلاوݨا مقصد ہے نا۔ سب توں قیمتی تے نادر تحفہ جناب علی اصغر علیہ السلام کوں خود امام حسین علیہ السلام ݙتے۔ اس تحفے دا نام ہے پینگھا۔ گہوارہ۔ فارسی اچ ایکوں سݙیندن قنداقہ۔ عربی اچ ایکوں سݙیندن مہد۔ ٻیا ایندا نام ہے ارجوعہ۔ بھئی پوری توجہ رکھائے، کیونکہ عربی بڑی وسیع زبان ہے نا۔ امام حسین علیہ السلام اپݨے بیٹے کوں ہک پنگھوڑا ݙتے تحفے اچ۔ نواں بݨوا کے نہیں ݙتا۔ خریداری نئی نہیں، بلکہ محمد دے ݙاݙے جناب عبدالمطلب اپݨے پوترے واسطے ہک پینگھا بݨوایا، جیڑھا ایں گھرانے اچ محفوظ ہا۔ توجہ ہے؟ ہیرے جواہرات نال مرصع ہا، دندان فیل نال مشبک ہا۔ زمانے دا نادر جناب عبدالمطلب سردار مکہ بݨوایا رسول واسطے، اپݨے پوترے واسطے۔ اور قرآن دی قسم، اوندے درمیان جیڑھی چوب ہائی نا، پائپ، اوندے اتے لکھا ہویا، ھذا المہد الذی نام فیہ محمد ابن عبداللہ، کہ اے او پینگھا ہے جیندے وچ 1.25 لکھ نبیاں دا سردار محمد سمدا۔ ہݨ میں آکھاں نہ چا، جیڑھے پینگھے اچ محمد سمدا، اس اچ علی اصغر سمدا۔ کیا بات ہے تہاݙی معرفت، کیا بات ہے تہاݙی معرفت۔ توجہ ہے؟ رسول دے بعد 13 رجب علی دا ظہور ہویا۔ اسے پینگھے اچ علی ستے۔ زندگی رہے بھائی، زندگی رہے۔ علی دے بعد علی تے سئیݨ دی شادی تھئی 15 رمضان۔ اللہ دے حسن و جمال دے مظہر حسن دا ظہور ہویا۔ پینگھے اچ حسن ستے۔ زندگی رہے بھائی۔ حسن دے بعد 4 ہجری 3 شعبان حسین دی آمد تھئی۔ اسے پینگھے اچ حسین ستے۔ توجہ ہے؟ نبی ستے، علی ستے، حسن ستے، حسین ستے۔ پنجویں ہستی سمݨ والی شہزادہ علی اصغر ہے۔ نہیں، کوئی نہیں ٻیٹھے تساں مجلس۔ نبی 1.25 لکھ نبیاں دا سردار، علی ابو الائمہ۔ صرف امام ہے، محمد صرف نبی ہے، حسن حسین سیدا شباب اہل الجنہ۔ صلاحیت، اللہ ڄاݨے راز کیا ہے۔ حسین دے پتر تاں پہلے موجود ہن، مگر انہاں واسطے ٻئے پینگھے بݨوائے۔ آہدا اے پینگھا سنبھال کے رکھو، اے میرے شیر خوار دے انتظار۔ اڄاں کوئی نہیں وے پہنچے۔ محمد معصوم، علی معصوم، حسن، حسین معصوم۔ معصوم دی جھا تے غیر معصوم سم سڳدے؟ حیاتی ہووے بھائی، حیاتی ہووے، حیاتی۔ ٻہہ سڳدے؟ یا سوکھا چکر ہے نا؟ معصوم دے تبرکات غیر معصوم استعمال کر سڳدے؟ جی، جے کیتس تاں منݨا پوسی، انہاں دا ظاہر علیحدہ علیحدہ ہا، باطن ساراں دا ہکو ہا۔ علی اصغر کوں محمد دے تناظر اچ ݙیکھ، علی اصغر کوں علی دے تناظر اچ ݙیکھ، علی اصغر کوں حسن حسین دے تناظر اچ ݙیکھ۔ اور اے حدیث تاں سنی کتاباں چ وی ہے، قرآن دی قسم۔ میں ݙکھا سڳدا تہاکوں۔ کیا؟ کہ رسول دا سوہرا ابو سفیان نبی دے گھر آیا۔ ام حبیبہ رملہ دا پیو۔ توجہ۔ ایویں آندن ساورے، آندے نے، آندن نا سسرال، بیٹی کوں ملݨ واسطے داماد دے گھر۔ ابو سفیان آیا کجھ ݙیہاڑاں بعد بیٹی دے گھر، رسول دے حجرے چ، پیغمبر دے بستر تے ٻہہ تھیا۔ نوکرانیاں ݙسا، آ بھئی بابا آیا ٻیٹھا وے تے ملو۔ اے بی بی آئی، بڑا محترم حرم رسول دا، ام حبیبہ۔ آئی تے ݙٹھوس نا نبی دے بستر تے اپݨے پیو کوں ٻیٹھا ہویا۔ تیور چہرے دے بدل ڳئے۔ آہدی ہے، اٹھی ونڄ۔ اٹھی ونڄ، بستر خالی کر۔ چھوڑ ݙے۔ بستر ہوندا ہی ٻہوݨ واسطے۔ آہدی ہے، او عام بستر ہوندا ہے، معصوم دی جا ہے۔ توجہ ہے میری گزارش تے؟ اے عام جھا نہیں، معصوم دی جھا ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ منت والیاں مستوراں سائیں انہاں دیاں پوریاں کریندن، وت منتاں ادا۔ اے معصوم دی جا ہے، معلوم ہویا معصوم دی جگہ تے معصوم دے تبرک دا وارث۔ غور ہے، جئیں گھر دا علی اصغر ہی معصوم ہے۔ نہ، میں مطمئن کوئی نہ۔ مزید وضاحت۔ اڳلا جملہ سݨیں۔ ماواں دی عادت ہوندی ہے، ٻچے کوں سمیسن پینگھ اچ تے درمیان آلی اتلی چوب دے اتے، او جیڑھی چوب ݙوہاں پینگھے دے حصاں کوں ملیندی ہے، جی ہاں، کھلونے ٹنگیندیاں ہن۔ بھئی میں کم کر گھنساں، ٻال کھیݙدا رہسی، مصروف رہسی۔ لکھنؤ دے عالم لکھے، ایں بحور الغمہ کتاب وچ، کہ شہزادے جناب علی اصغر علیہ السلام دی والدہ ایں چوب نال موتیاں دیاں لڑیاں ٹنگیاں۔ ݙیکھو میرے پاسے، میں نوادِ رات کھڑا گزارش کرینداں۔ موتیاں دیاں۔ لبریز ہو ڳئے۔ کھیݙدا ہئی علی اصغر؟ زمانے سمجھا ہی نہیں گھراں۔ کان یسبح بہا۔ پینگھ اچ سم کے نا، چھوٹیاں چھوٹیاں انگلیں نال انہاں موتیاں دیاں لڑیاں کوں پکڑ کے اللہ دی تسبیح پڑھدا ہا۔ توجہ ہے۔ اور ایݙا قیمتی پینگھا ہئی شہزادے علی اصغر دا۔ جو 10 محرم دی دیگر لٹ دے ٹائم ہائے، ہائے، ہائے۔ ہر سپاہی دی کوشش ہئی جو اے پینگھا میں لٹاں۔ یقین کرائے، ہر کتے دی کوشش ہئی۔ پینگھا ضرور برآمد کیتا کرو مجالس۔ اے علی اصغر دی نشانی ہے۔ اے علی اصغر دی یادگار ہے۔ قرآن دی قسم ہے، ماء اصغر دی پردے چ موجود ہوندی ہے۔ جݙاں تساں علی اصغر دا پینگھا برآمد کریندے ہو نا تے چمدے ہو، جھولی چا کے آہدی ہے، تساں اپݨی اولاد دا کوئی ݙکھ نہ ݙیکھو۔ ہندوستان دے اے سجاد حیدر تھہیم صاحب اسٹیشن ماسٹر ہن لیہ، انہیں چٹ بھیڄے کہ شہزادے پاک دی عظمت تے مصائب پڑھدا پئیں، مومنین کوں آکھ دعا کرن، میکوں سائیں بیٹا ݙیون، میں اڳلے سال پنج علم آ پیش کریساں۔ اور نیاز بھی حسب توفیق آل محمد دی بارگاہ وچ پیش کریساں۔ اللہم آمین۔ بلکہ یقین کرائے، آغا مہدی لکھنوی لکھے جو ہندوستان دے کجھ شہراں چ پینگھے دا جلوس ہندو عورتاں ٻاہندن۔ تے پچھو تاں آہدین، اے جیندا پینگھا ہے نا ساݙے کول، ایندی ماء ساݙیاں دعائیں قبول کریندی ہے۔ ایندی ماء ساݙے اتے خوش تھیندی ہے، راضی تھیندی ہے۔ اور لفظ اڳلا ہی ہے، جے برداشت کر سکو تاں۔ صرف پینگھے دا جلوس نہیں برآمد کریندیاں، کجھ عورتاں چھوٹیاں چھوٹیاں بوتلاں تے فیڈراں چ ݙودھ بند کر کے فیڈر تے بوتلاں سٹیندیاں پینگھے چ، تے آہدیاں ایہو کجھ ہن، ماء توں منگدا رہے۔ مرحبا، مرحبا، کیا بات ہے۔ تیݙی ماء دی تھنڄ سک ڳئی ہئی۔ آفرین بھائی، آفرین بھائی، بڑی مقبول، بڑی مقبول، بڑی مقبول۔ پنگھوڑے چ ݙودھ دیاں بوتلاں۔ بھلا انہیں جھولا ہی بھیڄا نے، نال پاݨی وی بھیڄا ہی نے۔ اے ݙو جھولے دیاں شبیہاں آ ڳئیاں۔ ہݨ آکھو چا علی اصغر، تیݙا جھولا آ ڳئے، مگر تیݙے جھولے دی ݙوری ہلاوݨ والی اڄ بھیݨ ہی ہووی ہا۔ مرحبا، مرحبا۔ جیڑھا نہ ٻولی ٻول سڳدا، جیڑھا نہ ماء کوں ماء سݙ سڳدا۔ بسم اللہ، بسم اللہ۔ بالکل جا بݨا چا، بالکل جا بݨا چا۔ اے سائیں انہاں دیاں منتاں پوریاں کرن۔ اے لوگ آ کے اظہار محبت کرن۔ قیامت تک علی اصغر دا جھولا برآمد تھیندا رہسی۔ ممبر دی قسم ہے۔ تے ہک ٻئی ڳالھ سݨ گھنائے اڄ میݙی۔ اڄ 7 ہے نا، 10 آسی۔ نیازاں پکیندے ہو، پہلی توں نیازاں شروع کر ݙیندے ہو، 10 تک نیازاں ݙیندے ہو، چاولاں دی ݙیندے ہو، دال روٹی ݙیندے ہو، مٹھی چیزاں دی نیاز ݙیندے ہو۔ میں تہاݙی منت کریساں شیعو، علی اصغر دی نیاز نہ بھلائی کرو۔ ایں بے زبان دی نیاز ݙتی کرو۔ بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے۔ حوصلہ، حوصلہ۔ شہزادے علی اصغر علیہ السلام دی نیاز ݙتی کرو۔ بݨائی ونڄے، بݨائی ونڄے۔ شہزادے علی اصغر دی نیاز ضرور ݙتی کرو، نہ بھلائی کرو۔ پتہ وے کݙاں ݙیوݨی ہے، کیڑھے لے ݙیوݨی ہے تے کیڑھی شے دی؟ ݙاہویں آلے ݙینہہ علی اصغر دی نیاز، اڳلے پہر نہیں۔ جیڑھے لے فاقے کھولݨ the time ہوندا ہے نا، ݙینہہ ڈھلدا پیا ہوندا ہے، تے اے گوشت تے چاولاں دی نہیں ݙیوݨی۔ محلے چوں کجھ جتنا لپ ہووے، ݙدھ کٹھا چا کر، چھوٹے چھوٹے پیالاں چ پا کے پورے جلوس اچ ٻالاں کوں وکھرا چا کرنا ہے۔ تے ٻالاں دیاں قطاراں بݨا کے علی اصغر دی نیاز ہی ونڈائے۔ تے آکھائے ہرمل تے لعنت ہی کریندے رہو، علی اصغر دی نیاز ہی۔ باب الحوائج شہزادہ، بے اولاداں کوں صاحب اولاد فرما، جنہاں کوں پتر ݙتے نہیں انہاں دی زندگی برات فرما۔ اصغر دی ماں دنیا دیاں ماواں کوں اولاداں دے غم وچ غم زدہ نہ کر۔ اصغر دی ماں ݙیکھ تے سہی تیݙے ٻچڑے نال محبت دے کیݙے اظہار۔ کہیں پاسوں کئی ماں پینگھا چائی آندی ہے، کہیں پاسوں کئی میری بھیݨ پینگھا چائی۔ گھنو چا میݙے بھائی، پینگھا گھنو چا، ݙیندن پئے، تساں گھنو چا، بی بی کوں تکلیف نہ تھئے۔ اللہ مان، اللہ مان۔ میں تیکوں بہادری ݙسائی بے زبان دی۔ بچے، بچے۔ علی اصغر دا نوکر بݨ، ماتمی عزادار بݨ۔ آپ گھرانہ ختم ہو ڳئے، انسانیت کوں بچا ڳئے۔ آپ دین تے کُس ڳئے، انسانیت کوں قیامت۔ اے میݙی ماں بھیݨ بیٹی نے فیڈر بھیجے۔ خواجہ بھائی بھیجے نے بے زبان۔ بولو ویشیو۔ آکھو اصغر دی ماں، کاش اساں ݙاہویں دے ݙینہہ کربلا ہووں۔ اساں اپݨے کروڑاں پتر قربان کروں، اچھا تیݙے پتر کوں گرم ہوا ہی نہ لڳݨ ݙیوں۔ بھلا ہوئے ماں حسین دی راضی تھیوے تہاݙے اتے۔ ہک گزارش میں کریساں اتھائیں۔ میݙیاں ماواں، میݙیاں بھیݨاں، منت کراہے۔ ہے بڑا اوکھا امتحان۔ جتنی دیر میں ایں بے زبان دا مصائب پڑھدا رہواں، کائی ماں ٻچے کوں تھنڄ نہ پلائے۔ متاں اصغر دی ماں گوائݨ آوے، تیݙا تاں پینا۔ میݙی تاں جھولی خالی ہے، نہ ٻولی ٻول سڳدا، نہ ماں کوں ماں کر سڳدا۔ پاݨی منگدا ٹر۔ کتنی عمر آئی حسین دے بے زبان دی؟ ٻولو۔ جیڑھا ہرمل بے غیرت تیر مارے، اوں تیر دا وزن کتنا ہے؟ آغا مہدی لکھنوی لکھے 10 سیر۔ نوکاں کتنیاں آئس؟ ترائے۔ چھڑیاں نوکاں ترائے آئس۔ ترائے راتیں تے ترائے ݙینہہ۔ اے کتا ایں تیر کوں زہر دی پاݨ لیندا رہیا۔ ڈاکٹر صاحب، ایں جملے دی تساں تائید کرائے۔ اے پڑھے لکھے جیڑھے ٻچے ٻیٹھے ہن، تائید کرائے، تصدیق کریندے رہوائے، تحقیق کریندے رہوائے۔ ایں زہر کیوں لائی اے؟ عام ہتھیار، تے زہر آلے ہتھیار دے زخم وچ پتہ ہی کیڑھا فرق ہے؟ عام ہتھیار دا زخم اپݨی جگہ تک محدود رہندا ہے۔ زہر آلے ہتھیار دا زخم وقت دے گزرݨ نال ودھدا رہندا ہے۔ میکوں غازی دے علم دی قسم ہے، میں گھوڑے تے ہتھ رکھ کے آہدا کھڑاں، شہید تاں ہک کن توں ݙوجھے کن تک ہوئے نا، لڳا تاں تیر اتھاں نہ ہرملدا، ہائی زہر آلودہ، وقت گزردا ہے زخم وی ودھدا ہے، وقت گزردا ہے زخم وی ودھدا ہے۔ حسین خیمہ دو ٹردا ہے، زخم ودھدا ہے۔ جݙاں خیمہ دے در تے آ کھڑا ہے نا، ساریاں توں پہلے حسین دی بے اولاد بھیݨ ہتھ ودھائے تے آہدی ہے، میکوں اصغر چاوݨ ݙے۔ زخم ݙیکھ کے آہدی ہے، لڳا تاں ڳلے تے ہا، میݙا اصغر شکم تک کیوں شہید ہو ڳیا؟ حسین فرمیندن، تیر زہر آلودہ، وقت گزردا رہے، زخم ودھدا رہے۔ ماں دا ویݨ آہدا، ہائے او میݙا ٻول ہی نہ ٻولیندا۔ ہاں، تیر دی ہوا ہی کافی ہے۔ چھڑی تیر دی ہوا ہی بے زبان تے کافی ہے۔ مرحبا، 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 مرحبا۔ میں وزن ݙسی کھڑاں، تیر دا بناوٹ ݙسی کھڑاں۔ منہ منگا انعام ݙیساں محقق کوں۔ کوئی شیعہ سنی دا عالم ثابت کرے جو ایݙے وزنی تیر لڳݨ دے بعد علی اصغر ہائے کیتی ہو۔ جوان کوں کنڈا پُݙے نا، ہائے ضرور کریندے۔ اف کیتی اس؟ ہائے کیتی اس؟ ݙو حالتاں لکھیاں علماء۔ پہلی حالت ہے ینقلب، پیو دے ہتھاں تے تڑپدا ہا، کہیں ویلے سڄے، کہیں ویلے کھٻے۔ وت کیڑھی حالت ہے؟ تڑپݨ توں رک ڳئے، یضحک یتبسم، ہسدا ہا، مسکراندا ہا۔ ہک عالم تڑپݨ دی وجہ لکھی ہے، مسکراوݨ دی وجہ لکھی ہے۔ ٻچڑا تڑپدا پیا ہے، غریب دیاں اکھیں وسدیاں کھڑیاں۔ آہدن میݙا لال تڑپݨ جو لڳ ڳئے، تیر ݙاڈھا لڳئی۔ دھار لڳی ہوئی آئی تیر کوں۔ آہدے بابا تیری غربت دی قسم ہے، میکوں تیر دا کوئی درد تکلیف نہیں۔ میݙا لال تڑپݨ کیوں لڳ ڳئے؟ علی اصغر آہدے میں تڑپاں نہ، میکوں شہادت ملی ہے۔ میں ایݙا وݙی نعمت گھن کے تیݙے ہتھاں تے سجدہ شکر پیا کرینداں۔ تڑپدا نہیں، سجدہ شکر پیا کرینداں۔ ٻہندا ٻہندا حسین زمین تے ٻہہ ڳئے۔ پتر کوں ہاں نال لا کے آہدن، میݙا لال، سجدہ شکر تاں کریندے نعمت ملݨ دے۔ کیڑھی نعمت ملی ہے جو سجدہ شکر کیتے؟ کیڑھی خوشی ملی ہے جو سجدہ شکر کیتے؟ اصغر آہدے بابا، جیڑھی ݙاہویں دی رات گزری ہے، ہر ماں مثلاً جوان تیار کریندی رہی ہے۔ میݙی ماں وکھرے خیمے چ مٹی تے ٻیٹھی رہی ہے، آہدی رہی ہے، میݙے اللہ، میݙی اپݨی قسمت، اڄ میݙا ہی جوان ہووے ہا۔ مرحبا، مرحبا۔ سوائے غم دے دنیا دا۔ اڄ میݙا پتر ہی لڑݨ دے قابل ہووے ہا، میں پتر کوں تیار کراں، ساراں توں پہلے صبح بھیڄاں۔ بابا، میں ماں کوں ݙاہویں دی رات آکھے، اماں فکر نہ کر، ݙاہویں دا ݙینہہ تاں چڑھݨ ݙے۔ میں وعدہ کرینداں، میں ایہو جہی جنگ کرساں، غازی دے حملے بھل ویسن، اکبر دی جنگ بھل ویسی، قاسم دے عون محمد دی جنگ بھل ویسی۔ ہݨ میکوں شہادت ملی ہے، میں سجدہ شکر کیتے جو میݙی ماں سرخرو تھی ڳئی ہے۔ ہݨ میݙی ماں اکبر تے قاسم دی ماں دے برابر دے رلے کھڑݨ لڳ ویندی۔ حسین آہدن، اصغر جے تیکوں ماں دا ایݙا فکر ہے، میں وعدہ کرینداں محشر دا ݙینہہ آوݨ ݙے، میݙی ݙکھے پاسے آلی امڑی باقی نونہاں دا شکریہ بعد اچ ادا کریسی، پہلے ٻانہیں ودھا کے آکھسی، اصغر دی ماں، میݙے کولوں متھا چما، میں تیݙا شکریہ ادا کر۔ ماتم کر غریباں دے غم، بے زبان دے غم۔ آکھدی آ میݙے بے زبان۔ جی، جی۔ قبول کر، تیݙا ٻول ہی نہ ٻول سڳدا۔ ہݨ حسین آہدن، میݙا لال مسکراوݨ کیوں لڳ ڳئے؟ عجیب وجہ لکھی ہے لکھنؤ دے ہک عالم انڈیا دے۔ علی اصغر آہدے، بابا میݙے مسکراوݨ دی وجہ، ݙاݙے علی جو آکھا، ہر کوئی آخری ٹائم میݙی زیارت کریندے۔ میکوں ہرمل دا تیر لڳے، میں ݙٹھے نجف چھوڑ کے میݙے سامݨے میݙا ݙاݙا علی آئے۔ ݙوہیں ہتھ ودھا کے آہدا کھڑے، آ تیکوں نجف گھن ونڄاں، توں میݙی قبر اچ سم پو۔ مرحبا، کیا بات ہے، کیا بات ہے تہاݙی معرفت دے مسائل سݨن دی۔ ویݨ کیتے کرو غریباں دے غم وچ، ویݨ کیتے کرو۔ جی، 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 جی۔ میں ہزار دفعہ، میں ہزار دفعہ، ہزار دفعہ ختم مجلس تاں میں پڑھ چھوڑی ہے، مگر اصغر دی ماں اے نہ آکھے جو چھوڑ کیوں ݙتیاں نے جملے۔ میݙے ٻچڑے دی تاں ہک مجلس ہئی، اوہا ای پوری ناہی سݨائی۔ عباس دے علماں دی قسم ہے، ایݙی اوکھی شہادت ہے علی اصغر دی۔ جتھاں حسین جیہے امام اپݨے نانے کوں سݙائے، آہدے، نانا، میݙا صبر ݙیکھ۔ کیڑھے ویلے سݙا؟ جݙاں ٻچڑے کوں دفناوݨ لڳا ہے۔ حالانکہ شریعت دا حکم ہے کوئی پیو پتر دی لاش نہ چاوے، شریعت دا حکم ہے کوئی پیو ٻچڑے دی قبر نہ بݨاوے، شریعت آہدی ہے کوئی پیو ٻچڑے دی قبر تے مٹی نہ پاوے۔ کائنات اچ پہلا غریب پیو حسین ہے، جیں لاش ہی آپ چائی ہے، جیں قبر ہی خود بݨائی ہے، جیں مٹی آپ پائی ہے۔ زیدی صاحب فرمیندے ہن، حسین اکلی مٹی نہیں پائی، ہک پیر تے مٹی حسین پیندا ہے، ݙوجھے پیر تے مٹی ماں پیندی ہئی۔ او نکی اولاد آلیو، میں دعا کردا، اصغر دا صدقہ، تساں اولاداں دا غم کوئی نہ ݙیکھو۔ ماں گھراں مٹی پویندی ہئی ہے، ماں پویندی ہئی ہے، ماں مٹی پویندی ہئی ہے۔ جݙاں چہرے تے ماں پہنچی ہے، ماں مٹی چا کے زمین تے سٹ چھوڑی ہے۔ کہیں ویلے اصغر دو ݙیہدی ہے، جی، جی، کہیں ویلے گرم ریت دو ݙیہدی ہے، آہدی ہے ریت گرم ہے۔ جی، مجال ہے، مجال۔ جی سر، جی سر، جی۔ جی، میں ہزار دفعہ، میں ہزار دفعہ آکھاں، میں ہزار دفعہ آکھاں، ماں ہئی، مٹی پویندی ہئی ہے، جݙاں چہرے دی واری آئی ہے، ریت چیندی ہئی، سٹ چھڑیندی ہئی، ریت چیندی ہئی، سٹ چھڑیندی ہئی۔ کہیں ویلے ٻچڑے دا نازک چہرہ ݙیہدی ہئی، کہیں ویلے ریت دو ݙیہدی ہئی، آہدی ہئی ریت ݙاڈھی گرم ہے۔ پڑھاں چا جملہ، پڑھاں چا جملہ۔ جی، جی سائیں۔ اچھا۔ جی، نہ، نہ، نہ۔ منبر دی قسم، علم میݙے سامݨے۔ شاید میں سمجھا نہیں سڳا، کربلا توں شام۔ منبر دی قسم، ہر منزل تے ایہو کجھ آہدی ہئی، سجاد، میں ماں، ہرمل کوں آکھ میݙے اٹھ دے سامݨے لا۔ اے کتا میݙے اٹھ دے سامݨے آوے، میکوں ٻولی نہ ٻولا، نہ جانا ویندے۔ علی اصغر او ماں کوں نہیں بھلدا۔ جی، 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 میں ہزار دفعہ آکھاں، میں ہزار دفعہ آکھاں، میں تہاکوں ہک بند سݨاوݨا چاہندا، زندگی دا نہیں پتہ۔ پتہ نہیں آسمان ڈھٹھا کیوں نہ، زمین ختم کیوں نہ تھئی۔ علی دی عالیہ دھی آہدی ہے، جݙاں اساں شام اچ ونڄ قید تھئے، رات دھمدی ہئی، آخری ویلا رات دا تھیندا۔ ساریاں ماواں سم ویندیاں ہن، سارے پردہ دار سم ویندے ہن۔ پچھلی رات ہی کلی اصغر دی ماں اٹھی ٻہندی ہئی۔ کہیں ویلے سڄے ہتھ مریندی ہئی، کہیں ویلے کھٻے ہتھ مریندی ہئی۔ جݙاں ٻچڑا نہ لبھدا، کربلا دو منہ چا کریندی ہئی۔ ٻئی ودھا کے پچھلی رات ویݨ کر کے آہدی ہئی، پیا تارا فجر دا چڑھسی وے اصغر، پئے مرغ ٻلیسن۔ ٻولی معمول مطابق۔ ٻالاں کوں پئی اماواں ݙیسن لوری۔ بدل والی ڳالھ سݨاواں چا۔ استاد بزرگ ہے، چوتھا میݙا عشرہ سݨدا پئے۔ آہدے ثقلین، تیں وعدہ کیتا جو بارش دی وجہ ݙسیساں، بارش دی وجہ ݙسیساں۔ صرف بارش دی وجہ نہیں ݙسیندا۔ منبر دی قسم ہے، کتاب دا نام ہے زیارت ناحیہ، کتاب دا نام ہے زیارت شرح جامعہ۔ زیارت شرح جامعہ ٻہوں وݙی کتاب ہے شیخ احمد عیسائی دی۔ اوں ݙو ڳالھیں دی وجہ لکھی ہے۔ ہک وجہ لکھی ہے جو بارش کیوں آندی ہے، ݙوجھی وجہ لکھی ہے جو پچھلی رات ہر ٻچہ اٹھی کے روندا کیوں ہے۔ منبر دی قسم ہے، انہاں بارش دی وجہ لکھی ہے، جݙاں فرشتہ کوں حسین دی غربت یاد آندی ہے، آسماناں تے ہک ٻئے دے ڳل لڳ کے انج روندن جو مینہ بݨ کے وسݨ لڳ ویندا ہے۔ انہاں لکھیا جو پچھلی رات ہر مذہب دا ٻچہ کیوں روندا ہے؟ منبر دی قسم ہے، پچھلی رات ہر ٻچے کوں اصغر دی تھنڄ دا ویلا یاد آوے۔ اے ماں کوں آہدا ایہو ویلا ہوندا جݙاں اصغر، شرم نہ کر، شرم نہ کر غریباں، ماتم کر، ماتم کر، ماتم کر غریباں دے غم وچ۔ اصغر دی ماں دی جھولی خالی ہے۔ پچھلی رات ہر مذہب دا ٻچہ اٹھی کے روندا ہے، ماواں گواہی ݙیسن۔ ہر ٻچہ ماں کوں جگا کے آہدے اصغر دی تھنڄ دا ویلا ہے۔ جیندی ماں شام دا ڳلیندی ہئی، ٻچڑا نہ لبھدا۔ آہدی میݙا ٻولی نہ ٻولیندا ٻچڑا وو، ماں ڳلیندی ودی ہے وو۔ آہدی جواب کیوں نہیں ݙیندا وو؟ ماں دی جھولی خالی ہے وو۔ جی نوکر ہاں سئیں، میں کوئی تھکدا پیا؟ بسم اللہ۔ حوصلے نال، حوصلے نال۔ مولا حیاتی، جان عباس دی مولا حیاتی کرے۔ جی۔ پورا پڑھ، پورا پڑھدا سید۔ کربلا ڳئے ہو؟ اڄ کربلا ڳئے ہو، جیڑھے نیوے وائی سنگت سئیں تہاݙا انتظام کرے، حالات ٹھیک ہو ونڄن، کربلا ونڄو، ہر شہید دی قبر دا نشان ہے۔ منبر دی قسم ہے، صحابیاں دیاں قبراں ہی موجود ہن۔ قسم چوا زواراں علماء کولوں، علی اصغر دی قبر وکھری کوئی نہیں، نہ اکبر دی وکھری قبر ہے، نہ اصغر دی وکھری قبر ہے۔ کتھاں دفن ہن؟ پیو دے رلے ہکے قبر اچ ستے ہوئے ہن۔ ہک عالم کشمیر دا سید ہے، جیندے کولوں کہیں مسئلہ پچھے عالم، علی اصغر حسین دے سڄے پاسوں ہے یا کھٻے پاسوں ہے؟ اے عالم آکھے میکوں معاف کر، میں نہیں ڄاݨدا۔ اتنا پتہ ہے جو بابے دی قبر اچ، پاساں دا پتہ نہیں۔ ادھ رات لے وین کر ڳیا تے مولا مسئلہ حل کرو، تہاݙا ٻچڑا کیڑھے پاسوں قبر اچ ہے؟ حسین آہدن پاسا نال نہیں، ماں پیو دی عادت ہوندی ہے، جݙاں ٻچے کوں کوئی تکلیف ہووے، پاسوں نہیں سمیندا، چا کے سینے تے چا سمیندا ہے۔ جیڑھے ݙینہہ دا حرمل دا تیر لڳا، علی اصغر میݙے سینے